سلام كمي وعيلكم علنا نبري كمي مسيكم احنا قدام هري مسكين بزغنا لومن كم تلمد بناي فلاح عدتات على البلاء نام مدبنا لومن كم تلمد او زلون ازررت زلو زعباتات كنرينا ابدوب تግራይ ናይ ከቢድ መሳሪያ ድምጽ ተሰሚዑ እናተባለ እዩ አዋጃ ከቢድ ብረት ናብ ካልኦት ከባቢታት ተኩሶም እዮም ከመውን አብ ትግራይ ድሮን በትግራይ ክልል ልዩ ልዩ አካባቢዎች በተለይም በመቀሌ ከተማና በዙሪያው ባሉ ስትራቴጂካዊ ቦታዎች ላይ ከፍተኛ የሆነ የድሮን ቅኝት እየተደረገ መሆኑ ታውቋል። እዚ ጥራይ ሆነን ቲክቶከር ፍትሃ ነገስውን ብዛዕባ ቤተክርስቲያን ዝብሎ ይፍለጥ እዩ ሓፍልኻ 100,000 እሳተን ይሳወሰኩልካ 150 ግዛዕ قشلك تكون قالدي ويس بدكم لك سرح لك بدموز تنيا لك تخون ولا زلال سو خفي الخطاتي نغرنيو ابونا ون ግብረ መልስ እንሃቡ ዮ አቤተ ክርስቲያን ዝዕበናዮም ብዙሕ ነገር ይብለው ታቤተ ክርስቲያን ቀሪበን ኩሉ ወልግ ባና ተገበና ሃለና እዚ ጥራይ ሆነን አዲያም ስብሃቱን ሃንደበት አስመራ አት ያላ استي بزعبا زيوم خالتهم كنرينا سناي مكتتال علنا دو اي سمع لي علنا دو اسكي مدوم شكركا بم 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 سلام فتطبقشين ترتب تخلتي كعب سلامنا مدونا بدحان ها بدحان ما تاخم اسمع What's happening? أكم جرتوا جر أهلا وسهلا كيف حالكم نيهاو إننا بشينا نجا محتني إننا بسوا مدنا جميرنا جلنا أشوف توصلتي لو منكم تلمود أو زلون أزرت زلو زعبات كلنا كم ممتع بس ولا زلنا عن فيديوهات ما تدالي يوم لو لا شطحنا ممكن ساقينا لو كتغنون كينا خدان قدر ما خدانا كن قدرنا طعب سلام نوصل لهنا channel بدأ حامد أهم تجارني إتوان حتى يبلي أفعل لاي نقتصل أشوف توتلتي استكمل أتو كقولنا لمن كم تلمد بأجرام زهون نايك على محتة فيديونا خنجمبر استنزحوا ونازل تحت وتحط له نحن أول نملس له ومتحصر جنزو زلوا وارد حشكاس ومتحصر جنزو زلوا وارد حشكاس ويس وح أدميان إشتي جن سنتيم زي ولا قال وبعد ما تعبين ومتحصر جنزو زلوا أنت أدمي عبات عباني أو كراسي ولا أرجع ولا في وسان لمي جماعي بكا أوه بايزو حوات قرش الحازة العوتي أول حواتنا هفتام ودينا ندلي ولا أنتم وداتون هفتام قوالينا ندلي ولا أرجع تخون بكا أنا ون مرض خنيرة بابا أسيس خاتهم أنتي مرضكم أب كومنت تزح الله حباني دادي شر والله من أسي فوتوكم فوتوني أكو بليز كاب حاششن كاب شجارن كاب مستن وصي بقى ذا غزي تري والله نعنا زي تخون نمن اسي زي تخون غزي سلازكونه ببليس ولدكم محبور ولاد يتكلق الله ليمو مسموتت ግን زي وصت حسن እንዲሁ በቃ ዝብለኩም ነገር የብለይ زحوي زمخرنا زلو ناي زحونا مخر سمعنا نابيمان منقد يملسنا بعد أما بيتي سورة مريم بعلا مسانات تكون من ما يبلكم ناس سلام بزلكم شرف لو ندابلكم زحوي أبرتات عليك تانكيو أمسجنكم بايزوي عباي ملأختي مريم في الله أول في زلكم حواتي يقريكم مغناتو لو ما أنتي من ممكن مسلكم يخلي صباح جن زلكم وات عنا كتسن وات خليهم بالقصلون بزعباس درايو زل علته عدينا حفتنا ون ولدنا بيوت إنها لو نقبر له دحارة مسموتو تعس هترحي أخكل تاي سوري حسن انت همزون كذا اذا ادري لا دعم مسيوتي متأثري زولا مثلني ايش سمعان كله اللي زي انا خلصت عين الترفي سامعه تعينت حدش قلب متزرق حني ايدي همز زبكيله نيرا لك انا يقول عنتي اوه انا قدم نجر كتسمعت لها بايزوي نبعت يزب لك
أبانك خندقش نيكي من يبلينا نس من أرد الشيء دي من بدي يلخص كل سحاب وا ده شيء لي اوه بايزوي حق يا زحفتنا زيا ناي حدا سب سحق حات ها اكاونتهم 2 بليون لقمط يوم نمسلو كاو ግን حات حسبوا اتدخا እዩ ካብ ልቡ ዝስحق ብዙሕ ኣይትቀየር ወለላይ ፍቕረይ ከይኸውን ዕረ ኣምንታ እየ ምዕለዊኡ እንድዕ ኣነስ ፈሪ ናይ ሎሚ ከዓ ምስ ሰዓት ሰዒት ይሕዋት ክሳድ ረይዎ ኣይትቀየር ወለላይ ፍቕረይ ከይኸውን ዕረ ኣምንታ እየ ምዕለዊኡ እንድዕ ኣነስ ፈሪሐ እሁይ ኣሃይ ኣየይ ኢሳዳየ ባይዘወይ زحونا زمنم يغبري منيو اتي قند صقم زفطرلنا زلو بغون له اجوخا لبلو قصل ابيت دمصخا كطعم زولولنا زحونا زي خونه كاسر زلو اتي اجوخا زولو سباتيم كاسر زلو yo that one there was a violation فطار باي ز خرتت زريخه دخلنا قهلنا زقا زخرتت زريخه دخلنا نطفلنا امين امين نك عبيت زي بايزوي مالته عاوز حدد وي قال خي مسلكم يمن ناني نراقم بزي زي خد سوي اللي متى يمن زو كل من زي سبي كسل امر امن لبنا سي هاي نحن هديك عبيت زي ناس كحل فيو حالي فخط سيدي دوزة العقد نعايد نمقرنا نسكا زلونا ايقن بزيد فلسنا هذا أنا ولا أنا ساعته إني أمسيلكم دحرت نحن ما جاقانينا تعالوا فينا هيدا خلنا حوطنا ماشي عندي فزية لا تقعد قال عبزويا قال بس ما يزوي قال من حبيت خلينا ندل قال من حبيت زي حاتنا إياه حتخطب ما هذا لا قطعنا كلنا زي الدور هاي بالودرجل بتاع زاني ريوزيس طلع من إسا سويحو زيون ناي إسا هيدا خمسك حان عركي ودي راح علي ريوه خياني مدينة أرغم بكم يا مريم نزيش مدينة هنا تعب لا نفتل عن هنا نوصل واي ود شرا رافعك زرز يمثل لك عبيتي مسمرنا طلعنا دخلنا نمقطع دخلنا نمطفئني علامه شوف تطلتي كم تعذبوا زلكم يازي زحزن اكو انتونا كم تريو زلكم بتاعم بزحات حواتنا من اسي بليبيا غيرميم كوصو هيوتن قيرو زفتن زلو زم حواتنا زيوم مريم تحجزهم كوليدلي ابتي تدريو درجه بصيحم صباح عدكم تملسلو غزي قربا يغبرو امين نصبو غيرلا زكل نصبو غيرلو زكل بحنسب بلعنا 5 ناس ايتصبيوني خاو بدلوني ادميني احرقني نبلو سبات كاب غودبو وي كاب غوربيت ايمصني انت را كاب ماكل غزها مساخا زبلع دستي مساخا بزح يوزراي نسو يزغداكا مخنياتو نسو يزفلطكا بمنتاي تحرق بمنتاي تبك نسو يزفلطكا تخالاي فلطكانيو الناخر كام تصبايت بالمصحف دراس انت يقميطلنا له بزي مساخا زبلع ستي سلازفلطكا نسو يزغداكا كم ابنت غويتنا مدحينا ኢየሱስ ክርስቶስ እቴም ጸላእቱ አይሁድ ደይኮኑ አትሒዘሞ ይሁዳዩ ወላ እትፈታዊኻ ወድ መዛሙርት ወላ ተጸላይኻ በመንገድ ፈታዊኻ ገይሩ ከም ዝመጸካ ብምስዓም ይሁዳኒ ጎይታ አትሒዝዎ እቶም ይሁዳ ተመሲሎም ኣብ ገዛኻ ዝበልዑ ሰቲኻኒ ንሶም የምናዓኻ ደውደቑኻን ወይ ድማ በዓይን ሕስድናን በዓይን ቅንን ጠሚቶም ኣብ ዘይትደልዮ ሽግር ደእትውኻ እምበር ብርሑቕ ዘሎ ሰብ ስመጽዩ ኣይጎዳእካን እዩ ካለ አቦታትና ከምስል ከለው እንታይ ብሉ ካፈታዊ ዳሐል ወንበር ንጸላይ ስበት ረዳሊ ኻይኻ ይብሉ ሕጂ ብዙሓት ሰባት ግን ብፈተውትና ከም በደልከልና አዚናና ንበክን ንሐርቅን
ምክንያቱ ካል ዘይን ፈልጦ ሰሚርቶ ዝኾኑ ከሸለልቱ ለይኻ ግን እትፍቅርናቱ ስለዚ ዝተማቀርካ ምጽዋር ትስኑ ሶ እዚያ ነገር እዚያ ብጣዕሚ ከምዚ ኮንሽስ ኮንካ ክትሪኣ ትገብረካ ጽብቕት መጽሓፍ ይኻኒ ኣብዚ ቀረባ ግዜያ ተደሪሳ አንብቦዋ ቴንክ ዩ ባይዘዊ ዝሓፍትና እዚኣ ዘለዕለቱ ሓሳብ ኩሉ ትክክልን ቁኑዕን እዩ ብፍላይ ሓደ ብዘይትፈልጦ ሰብ ክትብደል ተለኻ ክትሕሰድ ተለኻ ምንም ይመስለካ ምክንያቱ ስለዘይትፈልጦ ስለዘይፈልጠካ ግን ብፈታዊኻ ብቀረባ ዘመድኻ ክትብደል ተለኻ ክትሕሰድ ተለኻ ለሎ ስቃይ ከቢድ እዩ ለዚ ኩልኩም ካብ ለይትፈልጥዎ ሰባት ዘይኮንኩም ክትጥንቀቁ ዘለኩም ካብ ትፈልጥዎ ሰባት ካብ ቤተሰብኩም ካብ ናተይ ትብልዎ ተጠንቀቁ ሃምዚ ኣልኸስ ኣደይ لا مولاي لما لا سؤايخا واي اسمه خاله لا سؤايخا بليت اسمه خاله لا سؤايخا في لك هكا لافتن ليش انا يخرج اترسب لي فوق واي بتصم زي لا خالتي خاد ما واي هو ناسويتو واي ناسويتو خل بالدني تاسبي ناسويتو طعميو هم بالي اللي وا تسميو ناسويت ما طعميو نسيتها قدي عاد بخرايا راجع يلا تعمل لا تمطس من بي كفي بلوا ايه راخي حتى بي وتا ما خيطه استاوزي اول لحاتي تاسم فوت يالله انده ما خيطه ما خيطن بي قالي اديغن بايزوي كاميرا هم لقرص الله يفلط ادو هذه قنجة جانو أساي أتيجي وين ما نديا أتيجي نجنا حاجة نجمد هاد تمادي ما افتتاكس زعتك عنكون كا على تجيب تايني كريمة لكن ما لا يخيد لا يخيد ما تسمي كيج أنا افتتاكسي ندون نسوي لناس زي ما تبقى لك سبلة قدم بجانو وهسيك بالتليفون منهم تسمية يبهالي زيد تسمية خونه قبر ولا تسمية ولا كتلة كورج لما كاس ويلك كفي لك حدر زي أتاي غيره كفي لك حدر ليه لا يكفي لك تحضري نا تلوجيني نارهم تسمي حساسة تسمي كي حساسة ما أنا يبحكي كي حساساني كفي لحدر كأخوينك كفى بي لحدر بنا خلص تيونك واي كافي الخام حدار كافي لا قدامي سنوتي لفزي أهلا لفزي أهلا كافي الحاري الخاص كافي الكتو علي تمام دف بقى وزكي تايت قازني درفي عدي يعني شفون دمات غازيين ها اي لا ادري الله تهوك عدي بايزوي او تيك توك بزحات دسلولا عدتات اللوين كاباتن حنت اذن ادينا زينين طعم وداي كما يقروا مسعانا خبرو مستلم محلاي فغرسي ودايو وخم اخلاماي الله هادو سبا يوم قالكم هاوني لك قالكا زعبركا نحنت قرب بزبله صخت عقنا مسودقتيا نحد سباي معقنيخا اتا بيتو تحادارو تنابوريا نزيا بغبو خصللن كعقبن كم حاضرن بفقر خالن زي كاله سبايكا كندز مازي ماز كندز توكس ابدغ كندز مرح يمرح جيغنا يكون امنابرا شجرن بدون كغاطم نوريو نزم شجرازيوم مسقول عسبي تختما قولم زي كون كاو زلخا نزم شجرازيوم كتفتحهم نزم شجرازيوم كتقطمهم إيغاو زلخا كتهادملو ما يكونن تمام سلازي كنت تانطن وانا غزا تنكس شجرات مسفطرو طيني ندابلكا نقول عسبي تختنكس يتعال مفتاح خال نسخاخات مفتحي نسخاخا اي تقول فيه نتم شجرات كتفتحن كتقاللن ناتك حلافنتيو حدار مفراس سبيتن مفتاح ايتو كححال شجرات مفتاح انبر
እቶም ንሓዳር ትነብሩ ወንበር ብትዮሮ ትፈልጥዎ ኣይትመልሱ ለይ ባይዘው ዓባይ ዝኾነት ምኽሪ ብፍላይ ብዛዕባ ሓዳር ንሕና ኣብ ሓዳር ወዲ እዩ ቀንዲ ተፃዋቲ እቲ ሓዳር ክቐፅላ ዝኽእል ከቋርፃ ዝኽእል ስለዚ ንምፍታሕ ወይ ልተሓዳር ንምፍራስ ኣይንጓየ ልትመፍትሒ ንጓየ ዓባይ ምኽሪ እያ ማይ ጋድ እሺ ፍቶትልቲ እስቲ ናብቲ ዝቕፅል ህልውን ኣዘራርብ ዘለዎ ብዛዕባታት ክወስደኩም እሱ ድማ ሓደ እዚ ቲክቶከር እዚ ኩለኹም ትፈልጡ ኢኹም ፍትሐ ነገስ ይበሃል እዚ ሓውና እዚ ኣብ ዩኒክ ሾው ሚድያ ቀሪቡ ብዛዕባ ቤተክርስትያን ቃለ መሕተት ገይሩ ነይሩ ኣብዚ ናይ ቃለ መሕተት ዝገበሮ እውን ብፍላይ መብዛሕትኦም ዞም ኣብ ቤተክርስትያን ዘለው ኣቦታትና ዘቆጣዕ ዘረባ እዩ እስቲ እዛ ቪድዮ ንስማዕ እንታይ እዩ ነይሩ ያው ከዚ ሓደ ሰብ ሃሙ ይመስሎ ቤተክርስቲያን ስለተማሃርካ ጥራሕ ክትኣትይ ትኽእል ከዚ ብዙሓት መምህራን ንፈልጦም እኒአው ኣብ ሊስትሮኦም ዝሰርሑ ፍርቆም ጠራሙዝ ኮይኖም ፍርቆም ለኣተዩ ቤተክርስቲያን ማለት 20 ዓመት ተማሂሮም ለፊዖም ልዕሊ 30 ዓመት ገዛእ ትምህርቲ ተማሂሮም መጥዖም ከዚ ቤንዚን ይሸጥለው ፍርቆም ቲክቶክ ይሰርሑ ኣለው ሃምዛ ማሚ ኣነ ምታይ ድሌት የብልኒ ግን لمتى مخنيات يوم جميرة من خامتاتي كالي تاي مثلا كهذا بيت كريستيان كتأتي لك ميتي ولا اللي ميتي قبوة تخفي لها قبوة خفي لها هذاتي ده بيت كريستيان هو بيت كريستيان قال بيت كريستيان خونتي زم أو يا بيت كريستيان خونتي قل أو لخونة تل لو سوات مالتي خاص تاي مثلا كا 100 شح خفي لها 100 شح استعتني يساوي الصفر لها 100 حمشة جزع قش لك تخون قال دي ويش بدكون لك تقل سرح لك تعال بدوموز تاني لك تخون هو اللي زلال كم تعذبوا زلهم من نبي تكهنت نكتعتي قبو تخفلي خايز بالزلو فتانا قص حونا اتي قبو دمانا 150 شح 100 شح معناته ابي تكهنت عوال انتوانها توم بيت كهنت ندي 5 خفول كلاتنا نفلتينا لعلي 100 شح 50 شح 60 شح دوموزهم سلازم ناوزي دوموز تاني نكتخون قديتها قبو تخفلي خايز بالزلو سو خفلي خاتاتي نغرنيو بزي تخفلي خام زي تيك توك اني كمونتايز الكون وي تصعر نغرات همون يزل بيت كان كتاتي نشتن نشاهي بخا كاو بدهر الى ياو لما انتو مالتي سما لقبل يسانني شجر يولي لقبلني يوم كاو خلاي تايني مثلك ناس مرتي قاني هذا بزحات الفولطم حمزه لخا فرقو دا بنزين فرقو لاولي مكو تسرح تاطاولا غزاتينيو فوتي خوني هذا كاول خون عدي تماهيري مصمو مهوري بقى امالي ني تمرتي منفذاو مالت او كاو مسيل هذا تيني تايلو تاع تصار تماهير دي اي تماهير يهوني تصار مجمره خفل دي مجمره ابي عدي ناي نظر كو يتغزاي بحال هم تحدث ليبل نغرات بزحنيو غبوتات نيو بقى هذو مهرات موزحتيم تسفا قريطهم خازي بنزين شوطنيو هندي انا حيزه انا علي بزح ممارصات نيني اتلت هاي نيري مكر خاني الخدو بلي مقارناي لمتاي انت صقامي يلي نابي لمتاتي كاتي خليت لي خفي خليتني اي سما قديتا تخفلها ግን خفيلهم لبوتا لسونو حمل لو ግን فلتني موزحتيو تاخذ بيت كريستيان دي ويس خو موزحتي بيت كريستيان تسمعوا لسخاي خطوقنا 95% بنصا متاي يلي እዚ ማለት እኮ ኣብ ቤተክርስትያን ትግራይ ማለት ይኮ هو بنصا አትኻስ ደሞዝ ተኸፈለካ ሳይተገል ጉቦ ከፊል ኸአታት መጀመሪያ ማለት ልክ ሓምና መንግስት ሰራሕተኛ ምልኾነ ለኾነ ቢሮ ክታአቲሲ ቀዲም ሓቀል ተሓላፍ ተግኒ ገለገለ همታት እንትን ይግበር ናብ ቤተክርስትያን ለሰሙን ይኻተን ለኻ هو ተጀሚሩ انا ቦታትና ይፈልጥ ነራ ሀዚ ፋዘር መምህር ነው ቤተክርስትያን بسر همستات يلي بتمرتخ تأتنير حلم جن سوي تسفى قريتوني تاي مسلكا خالي يسرح المكرله كذا جوبو جزء عريس معله هندي ممران فطور النور خزي دحر جيزي دحر 10 عام تقول المهر اللي بيتكسر رقتني هوني نقركا الا اتيلي تاغورو بغنا غون نسرح سر هيللي هندي ممران كونول تهال خزي خالي يسرح مجميرو ما خالي علم يمنو سو نا امرار حقدلت كوني خيل اهمزي عين الدرجه عيني مالتي سو نام تاي دليت تالينا انا خزي تيك توك يسرح لخو قلنا لقون اكيو حمتاي ورشي اكيو في الغداتي امره هاي فقد لها ياو امره دس يبلن يسكويمو ولا اتياو باسيك فطر عن حماق سرارحك تطوه بلا حلفنا نتهانا ان تطوه بلا نيري بسرو بغوبل بحال سو قدم فتن عينيرو تاي مسلك فتنات فتن تحاليفات اتتوديك تقري بتمرت هاي خاص تاي خوينيو
ፈተናት ፍቶን ይባሃሉ ሓደ 80 ለኾኑ መምህራ من حامل حلف ما قد مزفتنا يفلط قد مزفتنا حدا حموش تعمل حلف كازم ثمانية جزء يفلط مخنياته يلخونه ركبات جزء كوميونيكيشن هم تحت بوزة تجمعاتين نعم بتاعي مالتي خذ سوت أي مسلو خذ خا تماهر حصل له دخاي تأتي الشوف تغلطي كم تعذب وزر لهم يفتحنا جس زوج أو ميستر عاوز محور ميديا زرار أبو خينيري نايمن جس سرحتني ثلاث والعمل نتهم البنكي من أمزع مسلو نيش أرش شو قلت تبلخه دحنا تلوم ميديا يخنوا اللي خلينا يمكن نبيتك كانت نكتعت جبوك تخاف العين من ورد هم عاوز محور ميديا بدعم زرار أبو خينيرو فتحنا جس تحونا بالقتل لو معلتون أبونا ملسي بمولو أسي أنت أي ميلون مونس أبيتك سان زعمنا يوم دق ليك أونتي هازون النتاتهم طراتها إن خفلنا إن مهرة بزحنا قريب له بزحنا قريب له تابي تكسان قريبا كل ولق بعنا تقبلنا لنا تغكل أيقونا زوجني قدام بيت نصد عربا كويس له وببخ فلقتهم بوليس أبي يلنديو وين يلني عند حرالي قصص يدي تأثر يدو تعيز بهال زلو تعيز جبر زلو هذا فيش كل بهال سمعت الله كلهم سمعوا وعزيز كم زي خوينا تات مالتنا جلس حسد خوين تلخص كم 8 حسد ده خونا يبلك كم يبهالي حق دي يقول نجار كله حق دي نجار شوف تطلتي زم بونا بأشمور يوم زاربو زلو لفتح نجس بالقتلون قريبهم خزاربو ناخالون من تاينا ميديا وصو يمزول زلو بايزو يتبتع مزحزن زحفر نايفتح نجسنا ميديا وصو مزرابو زي خونسي تي اب بيتكنت زقبر زلو نا بيتكنت كأتا زقبر زلو قبوتاتيو كحفر زتصيفن سرح بالقتل زم بوناون نحر 5 صورح تاليم نا بوليس مملكاتي كاليو يمزولنا زلو انا قلنا زم بونا انت ايكلهم زدلي تي نا ميديا وصي خام زراب لي مزراب زي خونه اتي قندي كتحسبنا زغباسي حق دي يغبر دي ابيت كنت نمتايسي قرش يخفل دي نا 100 شخ 300 شخ غبوس يخفل دي نحر لخفل خوينا خا نمنتاي مالت نفطاري خان كتغرغلس قدن غبو كتخفل لك أسي نزوم بونا شير لاغوركم أبصحوا لي صاتهم خا أوز قدايز انت عين تحسب لكم أب كومنت أمت لي الشوف تطلت استي نبتي قصل هلون زرارب زلو زعباتات دماكوس دكم سدما ناي آديام سبهاتو قدايو آديام سبهاتو كم زفلت أب سدت لعلى 10 عامات يا جيرا أب أديس أبا بزح عامات قميتا دحريو ناب دبي خيدا دحر دبي دما ناب أديس أبا تمليسا كاب أديس أبا دما ناب كامبالا خمس غدت نفلتينا نفتطلتي آديام سبهاتو به لو معلت أب أسمرا هندبت آتي هلا سدما نحدا فلوت سنتواوي هنا واري كلهم تفلطوا ويهم لومي علت مرعويو آديام سبهاتون سربرايز جيراتولا اسي اذا فيديو زي نكتاتل أشوف طلت كم تعزب وزول لهم يسنت واوي هناك واري مأمانيو أبي وزول لهم كم تعزب وزول لهم في حيزو كأمن يخالن بايزوي هناك واري ترح يخونن خلاتنا كنا أمن يخالن هندبت لزخونا بتعمي دس زبل مرعى كم زخون تسفاي جبر كم ونسنت واوي هناك واري إنكوا حجوس كان كوا عدس بلك كبلا يدلي قتيله ون أديام سبهاتون إنكوا مريت عدخي أرجع أكي كبلا يدلي أشوف تطلتي استي نبتي قتل هلو أزرار بزلو زعبر باكوش لكم سدما ناي تግራይ ጉዳዩ ሃይለ ደደቢት ሓደ ዘውፅኦ ሓበሬታ ኣሎ ኣብ ዶብ ትግራይ ከቢድ ዝኾነ ናይ መድፍዕ ተኽሲ ድምፂ ከም ዝተሰምዐ ይዛረብ እስቲ ንስማዕ ንፋኖ ዝወቅዕ ዘሎ ኺሉ ዋጃ እንታ ክገብር እዩ ፋኖ መፅዩ ኣብ ዋጃ ከቢድ ብረት ይድብድብ ነይሩ እዩ ብቅድሚ ትማሊ ብቅድሚኡ ሎሚ ዓርቢ ኢና ዘለና بسولس تزي تكاجي على تتكاجي نقرني أخم بسولس أواجه كبير برت
ናብ ዋጃ ተኩሶም እዮም ናብ ቆቦ ናብ ዋጃ ናብ ካልኦት ከባቢታት ተኩሶም እዮም ተቆቦ ፋኖ ስለ ዘለዎ ኢሎም ክዛረቡ ይኽእሉ እዮም ዋጃ ከደኣ እንታይ ገበረ እዩ ዋጃ መሬት ትግራይ እዩ ተቆቦ እውን በቲ ንቡር መሬትና እንተዝኾን ቆቦ እውን መሬት ትግራይ ነይሩ ዝኾነ ኮይኑ እስካዕ ዋጃ ዝመፀ ናይ ከቢድ ብረት ደብዳብ ገይሩ እዩ ሕዚ ከምኡ ዝበለ ምርኣይ ከድልየና እዩ ኣብ ማዕሪኻ ምርኣይ ንብሎ ዝነበርና ምርኣይ ከድልየና እዩ ምርኣይ ከድልየና እዩ እንድሕር ዝድብድብ ኮይኑ መልሲ መሃብ እውን ከድሊ እዚ ገይሩ እዩ ነገር ግን ኣይ ንፋኖ ዝተተኮሰ ብስሕተት ብገለመለ ኢሎም መልሲ ከም ዝሃቡ ሰሚዕ ኣለኹ ዝምልከተ ኣካል ከም ዝሓተቶም ነቶም ኣብቲ ከባቢ ንሱ ዘለው እዝታት ዝምልከተ ኣካል ሓቲትዎም እዩ ንፋኖ ተባሂሉ ተተኮሰ እዩ ናብኡ ገፅ ተፀጊዖም ስለ ዝነበሩ ገለመለ ኢሎም ግን ሰኢሉ እቲ ናይ ከቢድ ብረት ዓይኒ የብለይ ስነ የብለይ ስለ ዝትኩሶ ከምኡ ተኩሶም ብትግራይ እውን ኣብ ኣምሓራ እውን ዝጥፍዎ ዘለው ህዝቢ መግለፂ ናይቱ መንግስቲ እየ ዝብል ዘሎ ሓይሊ ምዃኑ ንርአ እሞ ፋኖ ግን ይርፍርፎም እዩ ዘሎ ብግልፂ ምርኣይ ይከኣል ፋኖ ብጣዕሚ ንሳቶም እውን ኤክስፔክት ካብ ዝገበርዎ ንላዕሊ ጠንካራ ኮይኑ ይመፅእ ንሳቶም እውን ካብ ተፀበይዎ ንላዕሊ ጠንኪሩ ኣብ ቆቦ ለምቅነ ዝረገፈ ናይ ኢትዮጵያ ምናልባሽ እንተኽኢልና ወሃብ ቃል ናይ ፋኖ እውን ክንምኩር ኢና እንተኽኢልና እንተኣትዮምልና ክነግሩና እዮም ተን ቪድዮታትን ፎቶታትን ንልጥፈን ዘለና ኣብ ቴሌግራም ቻናልና ረኣይዎን እሺ ፍትክትልቲ ሓይለ ደደቢት ዘውፅእ ዘሎ ሓበሬታ ከም ትሰምዕዎ ዘለኹም ብሰሉስ ኣብ ዶብ ትግራይ ኣብ ዋጃ ናብ ዋጃ ከቢድ ዝኾነ መሳርሒ ከም ዝተተኮሰ ከምኡ እውን ሓይለ ደደቢት እውን እንድሕር ደብዳብ ዝመፅእ ኮይኑ ናብ ትግራይ መልሲ ምሃብ ኣድላይ እዩ ዝብል ዘሎ ያው እቲ ኩናት እዩ ዝቁስቁስ ዘሎ ኩናት ንክልዓል እዩ ዘጋግር ዘሎ ከም ትዕዘብዎ ዘለኹም ብልቅፅል እቲ ኣብ መሬት ዘሎ ብፍላይ እቲ ናይ ሰራዊት ኣመራርሓ ግን ልክዕ ከም ሓይለ ደደቢት ይኾነን ባይዘወይ ቶም ኣመራርሓ ሰራዊት ከም ልበዓል ሓይለ ተትኾኑ ቀደም ሲኦምና መሃሎ ከም ትሰምዕዎ ዘለኹም እዩ ልፋኖ ዝተባሃለ ዝተተኮሰ እዩ ተዋሂሉ ከዚ ዝተረጋግዐ ይመስል ብልቅፅል ኣብ ትግራይ ኣብ መቐለ እውን ብትማልዕለት ድሮን ክትኮልል ከም ዝወዓለት ዝሓደረት እውን ዝወፅእ ሓበሬታ ኣሎ እስቲ ንስማዕ በትግራይ ክልል ልዩ ልዩ አካባቢዎች በተለይም በመቀሌ ከተማና በዙሪያዋ ባሉ ስትራቴጂካዊ ቦታዎች ላይ ከፍተኛ የሆነ የድሮን ቅኝት እየተደረገ መሆኑ ታውቋል። ይህ ድንገተኛና የወታደራዊ ቅኝት የተጀመረው በነባሩ የህወሓት አመራርና በአሁኑ ወቅት ያገዛዙ ታማኝ ተላላኪ ሆነው በሚንቀሳቀሱት የቀድሞ አመራሮች መካከል ያለው የስልጣን ሽኩቻ እያየለ በመጣበት ወቅት ነው። መቀሌና አካባቢዋ በከፍተኛ ወታደራዊ ውጥረት ውስጥ በወደቁበት በዚህ ሰዓት ያገዛዙ ድሮኖች በክልሉ ሰማይ ላይ በተደጋጋሚ መታየታቸው በህዝቡ ዘንድ ዳግም ጦርነት ሊቀሰቀስ ይችላል የሚል ከፍተኛ ስጋት ፈጥሯል። ይህ በክልሉ ሰማይ ላይ የሚታየው ወታደራዊ እንቅስቃሴ እንዳለ ሆኖ በትግራይ ክልል ውስጥ ምንም አይነት እውነተኛ መዋቅራዊና ህዝባዊ ስልጣን የሌላቸው ነገር ግን በብቸኝነት የአብይ አህመድ የቅርብ አማካሪ ሆነው ያገለገሉ የሚገኙት አቶ ጌታቸው ረዳና ፕሮፌሰር ክንዲያ ገብረ ህይወት በህወሓት ነባር አመራሮች ላይ የከረረ ትችት በመሰንዘር አዲስ የፕሮፓጋንዳ ዘመቻ ከፍተዋል። ሁለቱ ግለሰቦች በሰጡት መግለጫ ለሰሜኑ ጦርነት እልቂትም ሆነ አሁን ላለው አለመረጋጋት ብቸኛ ተጠያቂው ቀሪው የህወሓት አመራር ብቻ እንደሆነ በመግለጽ አብይ አህመድን ለሰላም የሚተጋ የሰላም ስምምነቱን አክባሪና በህወሓት ተበዳይ አድርገው ለመሳል የሚረዳ ትርክት አቅርበዋል። አቶ ጌታቸው ረዳ የህወሓት ማዕከላዊ ኮሚቴ አባል የሆኑትን አቶ አዲስ ዓለም ባሌማን በፖለቲካ የከሰሩና ጦርነት ናፋቂ ሲሉ የኮነኑ ሲሆን አብይ አህመድ የፈረመው የፕሪቶሪያው ስምምነት ትግራይን እንዳተረፈና አሁንም አገዛዙ ለሰላም ዝግጁ እንደሆነ የሚያስመስል ንግግር አድርገዋል። አገዛዙን እንደ ጻድቅና ብቸኛ ሰላም ፈላጊ ኃይል አድርጎ የማቅረብ ተልዕኮ የያዙት እነዚህ አማካሪዎች የጦርነቱን ታሪካዊ ጠባሳና ያገዛዙን ቀጥተኛ ተጠያቂነት ወደ ጎን በመግፋት ህዝብን የማደናገር ስራ ላይ ተሰማርተዋል። በተመሳሳይ መልኩ ፕሮፌሰር ክንዲያ ገብረ ህይወት በትግራይ እብደቱ ቀጥሏል በሚል ባወጡት መግለጫ የህወሓት አመራሮች ጦርነት ሲወተውቱ አብይ አህመድና ጌታቸው ረዳ ሰላም ለማውረድ ሲጥሩ እንደነበር የሚያስመስል ትርክት አቅርበዋል። ፕሮፌሰሩ የህወሓት አመራሮችን የጦርነት ነጋዴዎች ሲሉ ፈርጀዋል። አሁን እየታየ ያለው የድሮን ቅኝት አገዛዙ በትግራይ ውስጥ ባሉ ወታደራዊ ይዞታዎችና ቁልፍ የአመራር ቦታዎች ላይ መረጃ ለመሰ
ለመሰብሰብ ወይም ድንገተኛ ጥቃት ለመሰንዘር ያደረገው ያለ ዝግጅት ሊሆን እንደሚችል ተገምቷል። የስልጣን አማካሪዎቹ የፕሮፓጋንዳ ስራና በክልሉ ሰማይ ላይ የሚታየው ወታደራዊ ቅስቀሳ አገዛዙ የጦርነቱን ተጠያቂነት ለማጠብና እኔ ሰላም ፈላጊ ነኝ የሚለውን የውሸት ትርክት ለዓለም አቀፉ ማህበረሰብ ለመሸጥ እያደረገው ያለው ከፍተኛ ጥረት ማሳያ ነውም ተብሏል። እሺ ፍቶትልቲ ከም ትሰምዑ ዘለኹም ኣብ ትግራይ ብፍላይ ፍሉይ ቦታ እውን መቐለ ድሮን ክትኸልል ከም ዝወዓለት ዝሓደረት ዝወፀ ሓበሬታ ኣሎ ምክንያቱ ዘለህሉ ኩነታት ናይ ትግራይ ከም ትዕዘብዎ ዘለኹም ብፍላይ ውድብ ሕወሓት እቲ ዝነበረ መንግስቲ መለስ ብምዋሉ ከምኡውን ግዝያዊ ምምሕዳር ከም ዘይቕበሎ ካብ ስልጣን ከም ዘምፅኦ ምስ ተሓበረ ከም ትዕዘብዎ ዘለኹም ድሮን ክትኸልል እያ ብትማል ዕለት ውዒላ እሺ ፍቶትልቲ ኢና ሎማ ኣንቲ መደብና እዚ ምስሊ ነይሩ ኣብ ዝቕፅል ቪድዮ ሽቃ ንጋኔ ሞቸኹም በብለኹም ሰላም ኩንደይ ሲያ Yeah.